السلام علیکم دوستو، بھراؤ، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٻیا حال ݙیو، ٹھیک ٹھاک ہو، ٹائٹ فٹ ہو؟ اڄ سئیں اساں ولا تہاکوں چاچو عبدالکریم دی آواز وچ شعر و شاعری سݨیندے پئے ہیں۔ ٹھیک ہے۔ تے بݨی ہوئی تاں تھوڑی جہیں ویڈیو اندھارے چ ہے، رات دی بݨی ہوئی ہے۔ مزید ویڈیو ہک بݨیسوں چاچو عبدالکریم دی ٹائٹ کر تے ݙینہہ دی کلیئر تصویر ہوسی انشاءاللہ۔ آواز ماشاءاللہ چاچے دی بڑی پیاری ہے، ٹھیک ہے۔ تے سݨسو تے کمنٹ کر تے ݙسیسو بھئی کیویں ماشاءاللہ چاچے شعر و شاعری سݨائی ہے۔ ٹھیک ہے دوستو، چاچے عبدالکریم دی آواز وچ تہاکوں شعر و شاعری سݨائی ہے، ٹھیک ہے، آؤ سݨدے پئے ہیں۔ جݙاں عشق دی برچھی آن چھٹی، ول یاد میکوں اے او نہ رہی۔ سبحان اللہ۔ تھی تن تنہا بے باک ٻیٹھم، کہیں سنگت ساتھ دی بو نہ رہی۔ سبحان اللہ۔ جڳ ݙیکھ تے نفرت ناز کرے، بس اڄڑ ڳیوم اوہا ٹھو نہ رہی۔ سبحان اللہ، بے شک۔ دل چسب جنازہ سکدا ڳیا، میری میت دی اوہا شو نہ رہی۔ سبحان اللہ۔ بے شک۔ اے کاندھی لاش میݙی نہ چاؤ۔ کینکوں آکھے تھی؟ جی، جی۔ انہیں کوں۔ انہیں کوں آکھے، میݙی لاش نہ چاؤ۔ اے کاندھی لاش میݙی نہ چاؤ۔ سبحان اللہ۔ جے چیندو خیال کراہے، میݙے مٹھڑے چن بختاور کوں میݙی موت دی خبر ݙیواہے۔ میݙا غسل جنازہ جوڑ کݙاہیں، سبحان اللہ۔ قبر وی یار کھٹاہے۔ دل چسب متاں سئیں کرم کرے، میکوں پہلے نہ دفنائے۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ، واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ شاعر آہدے میں ٻیٹھا ہاں، کاں آ تے ایویں کرک ماری ہے۔ میں اپݨے خیال وچ ٻیٹھا ہاں۔ کاں نال میں گفتگو کیتی ہے، میں کہ توں میکوں کیا آہدیں؟ کیا آہدیں؟ میں تاں اپݨے عشق دی تار وچ ٻیٹھا۔ کیونکہ شاعری والے ٻاہندے، انہاں کوں ٻئے پاسے کہیں پاسے خیال نہیں ہوندا۔ کاں آ تے کرک ماری، میں کاں کوں الوائے وے کیا آہدیں؟ کیوں کاں کاں کر کرلاندیں کانگا؟ واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ اتھ کون مویاں دو آندے؟ سبحان اللہ۔ ہاسے تاں جڳ وسدے ہاسے، اڄ کلھڑے پیوں کرلاندے۔ واہ۔ اݙوں توں کرلا، اݙوں میں کرلاواں، کئی حال ونڈاؤں درداں دے۔ دل چسب ݙوہیں کم لڳ ٻاہسوں، نبھ ویسن وقت ݙکھاں دے۔ واہ سئیں واہ۔ شاعر آہدے کاں جو اݙے چلیا ڳئے، کل پہاڑ دا ٹیڑیاں بھنویں، کتھاؤں چاشنی لذت نسی آئی۔ ول آ تے چنجویندے کراں، کراں۔ ول شاعر کیا آہدے؟ ہاں۔ نہ کاں کاں کر کرلا کانگا، واہ سئیں۔ ایویں مفتی شور مچا نہ۔ میں یاد سڄݨ وچ شاغل ہاں، میکوں ٻئے کہیں خیال پوا نہ۔ ول خیال ہے متاں کانواں بکھا ہی ہوویں۔ ہاں۔ میکوں تاں زندگی گزر ڳئی ہے، میں تاں عشق دی نصیب وچ ٻیٹھی ہاں۔ ہاں۔ میں تاں کجھ نہیں کھادا، متاں بکھا ہی ہوویں۔ ول کیا آہدے کاں کوں، جے چوری کار ہیں کرلاندا، اے گھن چوری کرلا نہ۔ میݙے حال اتے کجھ بھال تاں کر، میݙے الڑے زخم ݙکھا نہ۔ دل چسب جیکر چن آندا پئے، ݙس جلدی راز چھپا نہ۔ دل خوش تھیسی ہک وار مٹھا، آ مار کٹار شہید تاں کر۔ سبحان اللہ۔ کئی سکھ نہ ݙے چن زندگی دا، میݙے مر ونڄݨے دی عید تاں کر۔ راہ اپݨی وچ وسواس نہ کر، توڑے وانگ رقیب دے دید تاں کر۔ سبحان اللہ۔ دلچسپ تیݙے راہ وکدا پئے، بن قیمت آݨ خرید تاں کر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مزہ آ ڳیا۔ یار، سݨی تاں ٻیٹھا سے اڳے کئی دفعہ۔ ہاں، توں تاں روز نماز پڑھ تے ویندے پکے گھندا ہوئے۔ ہاں۔ میرا اے ہے تھوڑا۔ اچھا۔ شنگری مصری کھادی کر۔ شنگری پڑھاوݨ جدا مک ڳئی۔ آدھے شعر وت جیلے خیال اچ ٻیٹھے ہوون، اساں بھاویں کہیں خیال اچ سمجھوں، او کہیں خیال اچ ٻیٹھے ہوون۔ ہاں، اپݨے خیال اچ ٻیٹھے۔ او تاں اپݨی مستی اچ ٻیٹھے۔ مستی اچ مست۔ محبوب ویندا پئے، عاشق ٻیٹھے۔ او ݙیہدا ٻیٹھے بھئی ترچھی ترچھی نظر نال۔ پچھا ویندا پئے۔ پچھا کائے نہیں سی۔ ایویں گزر ڳئے۔ رووݨ لڳ ڳئے۔ میکوں روندا ݙیکھ کے آہدا چا، ݙکھ ٹل ویسن بیمار نہ رو۔ بے شک، بے شک۔ نسی پچھیا کیا ہئی کیوں روندئیں، جا آہدا زارو زار نہ رو۔ ٻہہ نال تسلی ݙیندا چا، تیکوں ڳل لینداں لاچار نہ رو۔ توڑا اتلے ہوں۔